فرماوے نا، میݙا ٻچڑا، توں علی دی دھی ہیں، جݙاں رات دا اندھیرا چھاسی، بابا علی تیکوں گھن ڄلسی۔ ہاں ذرا ذہن پاویں تک تیکوں سمجھ آ ویسی۔ جیڑھے ݙیکھنا ادھی رات ہووے ہا نا، وت علی بادشاہ آوے ہا، اپݨیاں دھیاں کوں نال لاوے ہا، میں انہاں گناہگار اکھیں نال ایویں پڑھے تیار تھیا۔ کے کرے ہا؟ میں نے پڑھے، مولانا قبلہ خدا شاہد ہے۔ جیلے علی دی دھی ادھی رات ویلے اڳوں ٹرے ہا بابا، سڄوں ہووے ہا حسن، کھٻوں ہووے ہا حسین، پچھوں ہووے ہا عباس۔ ذرا نقشہ بݨا نا، ٹرے جو ہا نا، علماء نے لکھا، ایران دا عالم ہے، بی بی ݙو چادراں زیب تن کرے ہا۔ اللہ گواہ ہے، مولانا قبلہ سیدزادے ہو، ݙو چادراں زیب تن کرے ہا، وت عالم دین لکھدن، وت اتھاں ونڄے ہا، جیڑھی جگہ تے ماں زہرا دی تطہیر والی چادر پئی ہووے ہا، ایں تیسری چادر اپݨے وجود تے او اوڑھے ہا، تے وت بابے دے نال۔ ایݙی وݙی جو پردہ دار ہئی، کݙاہیں تاں سوچا ہے شام دے بدمعاشاں کیویں ٹردی رہی ہے؟ ایں تاں سوچݨا چاہیدا نا۔ علماء تاں پڑھدن، کݙاہیں تاں سوچݨ دی کوشش کیتی ہے؟ عباس جئیں جیندے بھرا ہن تے پہرہ دار ہن۔ ہیں، اتنا علماء لکھے، جیڑھے شام وچ پہنچے نا، مستند ہے، محمد عباس قمی جیسے علماء لکھے، 5.5 لکھ بدمعاش کٹھا۔ کتنا؟ سیدزادہ تیکوں مکان ݙینے ہیں، اللہ زندگی ݙیوئی۔ سیدزادے لکھے، او آہدے ہزاراں دی تعداد وچ فاحشہ عورتاں ہن، علی دیاں دھیاں جو قدم چاون نا، اے اڳوں نچدیاں ہن۔ اللہ زندگی ݙے، کوشش کرنا۔ ایں سیدزادے محمد عباس قمی صاحب لکھے، میں کہ اللہ گواہ ہے، جیڑھے علی دیاں دھیاں ٹرن ہا نا، 10,000 یا ہزاراں دی تعداد وچ فاحشہ عورتاں ہن، پیراں چ گھنگرو ہن، اے نچن ہا، پچھوں علی دیاں دھیاں ٹرن ہا۔ وت ݙوجھا جملہ محمد عباس قمی لکھدن، او آہدے خدا شاہد ہے، میری تحقیق ہے، صرف عورتاں نئیں، ہزاراں دی تعداد وچ مرد نچݨ والے ہن۔ اے تاڑیاں مارن ہا، علی دیاں دھیاں ٹرن ہا۔ میکوں انہاں روایتاں جو پتہ لڳے، میں ایران لائبریری ونڄ ٻیٹھا، اللہ گواہ ہے تے میں کتاب کڈھی ہے نا، اوندے وچ میں ہک جملہ پڑھے، جیندے وچ علی زین العابدین فرمائے، میکوں ست ݙکھ کھا ڳئے۔ کتنے؟ ست ݙکھ کھا ڳئے۔ نعمان پچھے، مولا، کیڑھے ݙکھ؟ فرمیندن، پہلا پہلا ݙکھ اے ہے، ما بقي أحد منهم، جیلے شام میں ماواں تے دھیاں نال پہنچا نا، نعمان، کوئی ایہو جیہاں بندہ نہ ہا جنہاں میݙیاں ماواں کوں نہ مارا ہووے۔ اللہ زندگی ݙیوی، ہیں، آباد ہوویں۔ نعمان، میں آہدے کہیں ݙو بہن چکرا، اللہ زندگی ݙیوی۔ آہدے نعمان، میکوں نہیں بھلدا۔ مولا اتنا کیوں رونا ہے؟ آہدے الشام، الشام، الشام۔ سݨسیں او قدردانا، بہاول پور دی سرزمین دا وسدا، رو کے آہدن نہیں بھلدا، کنہاؤں اکبر دا سر۔ نہیں سمجھ آئی؟ ذرا ݙیکھ ماں کیویں ݙیہدی رہی ہے۔ آہدن نعمان، کنہاؤں اصغر دا سر، کنہاؤں عون محمد دا سر، کنہاؤں حسین دا سر۔ میں پچھݨا چاہنا تے جملہ ݙیوݨا چاہنا، اپݨے آقا زادے کوں پرچاوݨا چاہنا۔ میں آہدا سیدزادہ، تہاݙے تے وݙے ظلم ہوئن۔ علی دا شہنشاہ پوترا کھڑا آہدے میکوں نہیں بھلدا۔ جیلے بدمعاش کٹھے ہوئن، اشارہ کر کے آہدن، ایہا باغی دی وݙی بھیݨ اے۔ اللہ ٻہوں ݙیوی، سینے تے ہتھ مارنا۔ او کیا آہدے ہن، جیکوں ٹرݨ دا ݙا نہیں آندا، ایہا عباس دی وݙی بھیݨ اے۔ او جوانا، کیویں علی زین العابدین نال ہووے ہا۔ آہدا نعمان، تاں ایں ویلے یہودیاں